اے ٻیٹھے نے دکاندار، اے ٻیٹھے نے سیٹھ، اے ٻیٹھے نے ملک، سارا کجھ ہی نے۔ ساری ݙینہہ دی کمائی کر کر کے پیسے ڳݨ۔ چائی ٻیٹھا ہیں 14,000 روپے۔ 14,000 روپے، اے کتنے؟ سارے جیویں کم کار تھیندے پن تھکے۔ 1250 روپے بݨ چکے۔ السلام علیکم۔ تساں سارے قسمت سرائیکی ولاگ سارے سارے چینل مار کے جلدی جلدی سبسکرائب ہے، کر کے فالو، ٹک ٹاک کر کے فالو۔ اڄ کرن مزیدار ویڈیو شروع۔ تے تہاکوں سوشل میڈیا تے جے پیارے پیارے تے خوبصورت جے چہرے نظر آسن راہندے۔ اڄ تساں سمجھیندے سوچیندے پئے کلا ولاگ سٹارٹ کرݨا پئے یوٹیوب فیملی، بس اڄ کل دنیا بے وفا ہے۔ تو تہاکوں پتہ ہے، سب پتہ ہے۔ ٹھیک ہے، اڄ تہاکوں پیاری پیاری تے خوبصورت جی اپڈیٹ ݙیوݨ والا انشاءاللہ۔ وقاص خان نمبر چیندا نہیں بالکل، وقاص خان توجہ چھوڑ ݙتی ہے۔ ہݨ مطلب ڳالھ کم جو ہے، کم میݙا ہے تے اوندا تاں نہیں یار، اوندی مہربانی کے ویلے شو اٹھیندے چا۔ ویندے تے اوندا پتہ شتہ کریندے تے نال نال تہاکوں مصروفیات، نال نال تہاکوں اپڈیٹ، نال نال اس ویڈیو دی ملسی راہندی۔ انشاءاللہ اڄ دی تہاکوں اپڈیٹ ݙیساں کھڑا۔ تے طبیعت پچھو تاں بیکن حال، تاں طبیعت اڄ فریش تھئی کھڑی، بالکل ڳلا ٹان ٹان تھیا کھڑے۔ الویندا کیویں کھڑا، کمنٹ دے وچ اے لازمی ݙسݨے شریک۔ تے ٻئی آ تہاکوں خوشخبری ݙیواں تاں میݙا اکاؤنٹ پہلوں بین تھی ڳیا، ولا بین تھی ڳیا، وت واپس ولا۔ میکوں سمجھ نہیں آئی شریکاں دی، شریک کئی ویلے بین کراندے کھڑن، کئی ویلے کیویں، کئی ویلے کیویں۔ او تہاکوں نال اپڈیٹ ملسی راہندی اس چینل تے۔ اوکے، تے اڄ تہاکوں ݙکھاواں تاں موٹر سائیکل تے اڄ ایویں ہلکی پھلکی بس تھوڑا پھرا ایندے تے اڄ ولاگ بݨیسی راہندا انشاءاللہ۔ تہاکوں نال پیاری پیاری تے خوبصورت جی اپڈیٹ ݙیسی راہندا۔ کھڑی نے ساری ٹٹی موٹر، جیڑھا ایݙا سوہݨا تے وݙا چھوہر چڑھ ٻہوے تے سوہݨا نہ لڳسی۔ اے چیک کرو اے، اے چیک کرو اے۔ تہاݙا بھرا ایندے تے اڄ ولاگ پورا بݨاوݨ والا، انشاءاللہ اڄ تہاکوں بور نہ کریسی، انشاءاللہ انٹرٹین تے انٹرٹین تہاکوں نال خوش خبریں سݨیساں۔ اس ولاگ دی یا اڳلے ولاگ دی کوشش تہاکوں اس ولاگ دی کریسوں۔ انشاءاللہ اڄ میݙے ذہن دی انٹرٹین تے انٹرٹین شغل ہی ہے اس ولاگ دی۔ اوکے، پیاری پیاری تے خوبصورت جی تہاکوں نال اپڈیٹ ݙیساں راہندا۔ تیݙے والاں دی اپڈیٹ پچھو تاں وال ونڄے پُڄے کھڑے ہوسن۔ اوکے، گزارا کرنے۔ وال کپویندے تے یوٹیوب فیملی، گرمی دا قہر آ چکی ہمارے گاؤں دے وچ۔ 2000 years later. اساں آ چکے تے ہݨ سودے تھولے کوں کھٹے پن گھر دے۔ او نال چیندے تے نال تہاکوں اپڈیٹ نال ݙیندے تے انشاءاللہ پیاری پیاری تے خوبصورت جی انٹرٹین اڄ دا ولاگ تھیوݨ۔ اوکے۔ اے ٻیٹھے نے دکاندار، اے ٻیٹھے نے سیٹھ، اے ٻیٹھے نے ملک، سارا کجھ ہی نے۔ اوکے دی رپورٹ۔ تے اے لڳے پئے نال نال کیمرے، دنیا کوں اتنی سوشل میڈیا اتنی ݙیہدے ٻیٹھن۔ مطلب پاکستان وچ تھوڑا مونہہ ہوندا پیا رہندے رولا مولا۔ تے کن کوئی دھڑی کھن مطلب ٹماٹراں دی، دھڑی کھن آلو دی، تے کن دھڑی کھن ٹماٹراں دی کلو آ ڳئی۔ تے کن ہے تاں پرچون سارا سامان اتھاں ہی نے۔ اوکے دی رپورٹ ہے۔ اب کامیاب ہو جاؤں گا، ابھی مجھے کوئی سرچ کر کے نہیں دیکھا۔ جب کامیاب ہو جاؤں گا، لوگ مجھے سرچ کر کے دیکھیں گے۔ ہمارا آج وقت ماڑا چل رہا ہے۔ جب انشاءاللہ کامیاب ہو جائیں گے نا، لوگ مجھے سرچ کر کے دیکھے گا، یوٹیوب فیملی۔ اوکے، سودے مودے گھندے تے پیاری پیاری تے خوبصورت جی تہاکوں اپڈیٹ ݙیندے رہندے تے دیہاتی کلچر دی کیویں زندگی گزردی پئی ہے، تہاکوں او ݙکھیندے رہندے تے۔ ہݨ میݙا خیال تے ایہو بݨیا کھڑا، ہݨ لڳا ونڄاں ہفتہ کھن ٹور تے لاواں۔ پر اے بھرا کولوں اس ٹائم ڈالر ختم تھئے پن، ڈالراں دی تعداد ختم تھئی پئی ہے۔ تے کوشش ساݙی کامیابی دی، سودے مودے گھندے تہاکوں پیاری پیاری تے خوبصورت جی اپڈیٹ ݙیندے تے۔ پر بھرا دا اس ولاگ دی کتنا خرچہ تھیوݨے او تہاکوں نال ݙسیندے سے۔ اوکے۔ اے نے ساݙا ایڈمن، ساری ݙینہہ دی کمائی کر کر کے پیسے ڳݨدا ٻیٹھے۔ کتنے او پیسے چائی ٻیٹھے ہو؟ ہیں؟ تھولے ٻہوں ݙس چا۔ چائی ٻیٹھا ہیں 14,000 روپے۔ 14,000 روپے۔ اے کتنے ݙیہاڑاں دی کمائی ہے او؟ چار۔ چار ݙیہاڑاں دی 14,000؟ مرے میں تاں کہ ہک ݙیہاڑ دی کمائی کیتی ٻیٹھے ہو۔ ہاں، چار ݙیہاڑاں دی کمائی ہے۔ اچھا، چار ݙینہہ دی کمائی ہے۔ اے ݙٹھے نے ڳݨدا ہے۔ ہن سارے 10 10 آلے۔ اینوں ہزاراں اینوں ہوندے نا۔ اے ݙیکھ آئے تھوڑے۔ پنچراں دی مزدوری کریندے یار۔ اے پنچراں دی مزدوری کریندے، اتنی میری کمائی ٻیٹھے چار ݙینہہ دی۔ ہاں، شکر الحمدللہ، ݙتا تاں ٻہوں ہے اللہ پاک۔ اللہ پاک دا جتنا شکر کرو کم ہے۔ بس اڄ کل تاں دنیا، اڄ کل اللہ دا شکر نہیں کریندی، کم ہے، کم ہے، کم ہے لڳی۔ اوکے دی رپورٹ ہے۔ اے ݙٹھے نے اتھاں لڳا کھڑے نے کیمرہ۔ اوکے دی رپورٹ ہے، اتھاں ساری دنیا، سارے جیویں کم کار تھیندے پن، اتھاں کیمرے دے ذریعے ہر کوئی ݙیہدا ٻیٹھا رہندے۔ اوئے، 2 کلو گھیو ݙے چا، سولہ جئیں، پیارے جئیں، خوبصورت جئیں۔ اللہ تیکوں نیکی ݙیوے۔ کلو کھن دال دا ݙے چا، اللہ تیکوں نیکی ݙیوے۔ ٻیا سرف ݙے چا، 50 والا چھوٹا پتا ݙے چا۔ ٹھیک ہے نا؟ ایہو کوئی سودے چیندے پیسے۔ تساں سمجھیندے سوچیندے پئے ایݙا وݙا یوٹیوبر ہے، پاکستان دا پہلا نمبر تساں آندے۔ حالے ڈالر مالر تاں آندے کائنی پئے، حالے تساں محبت ݙیندے کائنا پئے وے۔ اے ݙٹھے نے خاتمہ تے لکھیندے پئے۔ اوکے دی رپورٹ کائیں دے۔ ساݙا حالے کل کوارٹر پھرنے، اساں حالے پنسل بھرکاوݨی تے کاپی دے اتے۔ اوکے، اے ݙیندے تے نال نال تہاکوں اپڈیٹ ݙیندے سی انشاءاللہ۔ پیاری پیاری تے خوبصورت جئی تہاکوں اس چینل تے اپڈیٹ ملدی رہندی۔ اوکے، تے میݙی کوشش ہوندی کامیابی دی، گھڑیاں پاوݨ نال وقت نہیں بدلدے، ٹرݨ پھرݨ نال وقت بدلدن۔ تے شعر نہیں آندا پیا والا۔ اے ݙٹھے نے 2 کلو گھیو آ چکے ساݙا۔ اے چیک کرو۔ ٻیا اللہ تیکوں نیکی ݙیوے، 100 ملک دال ݙے چا، 100 دی۔ اوکے دی رپورٹ ہے۔ رس دال ݙے چا، رس۔ اے آ چکے ساݙی دال۔ اے چیک کرو۔ آ چکے ہیں سودے سارے، اوکے۔ تے نال تہاکوں پیاری پیاری تے خوبصورت جئی اپڈیٹ ملدی رہندی، اوکے۔ تے ٹور تے ویندے یوٹیوب فیملی دیہات آلے ولاگ ݙیکھ ݙیکھ تساں بور تھئے پئے، اساکوں بݨاوݨ بورنگ آندی ہے، اوکے۔ ذرا اچھے توں اچھے ٹیلنٹ لسین او ای ولاگ سینڈ کر ݙیو۔ شابا نہیں پیندا پئے، کلیم اللہ مطلب دکاندار دے ناں ہے، اوکے دی رپورٹ ایندا کلیم اللہ ناں ہے، اوکے۔ تے ݙیکھ شاپر وچ پیندا پئے۔ اے ریٹ ہے، اے سودے چند، سودے چند۔ اے ہاں، میرا پتر ہے کہ پیک تھی۔ کلیم اللہ کل کوارٹر کتنا؟ کتنے پیسے بڑھ ڳئے؟ 1250 روپے۔ 1250 روپے بڑھ چکے ہیں۔ اسلم خان دے ناں تے مرا ہے۔ تے لکھ پنسل بھرکا۔ تے امید کرنا اڄ دا ولاگ اچھا لڳا، اچھا لڳے تاں چینل نوں سبسکرائب، لائک، شیئر، اچھا جیہاں پیارا جیہاں خوبصورت جیہاں کمنٹ کرو۔ اے جیہاں دیہاتی اپڈیٹاں تہاکوں ملسن، دیہات دے کیا کیا تھیوݨ والے تے کیا کیا تھیسی، اوکے۔ تے کمنٹ لازمی ݙسݨا، اڄ دا ولاگ تہاکوں بورنگ تاں نہیں کیتا۔ میری کوشش ہوندی ہے اچھے توں اچھے ٹیلنٹ والے تھیں تہاݙے نال شیئر کر۔